Ouais, l'état d'esprit, comme d'habitude, avoir un match pour l'équipe nationale. On sait qu'il y a beaucoup d'attentes aussi. On sait que ça va être un match relevé et compliqué parce que l'Afrique du Sud c'est une belle équipe, on l'a vu à la dernière CAN. Donc voilà, il va falloir être concentré, attentif à tout ce que le coach veut de nous et surtout on sait qu'on a besoin aussi un peu de temps parce qu'il y a quand même pas mal de nouveaux joueurs et aussi un nouveau sélectionneur. Donc je pense que c'est important de commencer les premiers rassemblements avec des victoires pour ensuite pouvoir travailler en toute sérénité. Bien sûr, صحة فطوركم ومرحبا بكم. Bien sûr, فريق جنوب افريقيا عنده لاعبين ممتازين، عنده فريق متكامل، داروا باركور كبير في اخر كاس افريقيا. احنا كلاعبين عارفين بهذه المسؤوليه وعارفين بان المقابله تكون صعبه، وعندنا امكانيات اللي قادرين نفوزوا عليهم وقادرين نعملوا مباراه كبيره ان شاء الله. المنتخب الوطني احنا كلاعبين اللي عندنا خبره كما ابراهيمي، ماندي، بن سبعيني، هذو اللاعبين عندهم خبره واللاعبين الاخرين صغار كما نقولوا احنا جايين للمستقبل ان شاء الله، وان شاء الله نعطوهم الخبره ونعاونوهم ندخلوهم في المجموعه. عندهم امكانيات يقدموا اضافه. كلمه اخيره للجمهور الجزائري لو يتفضل منكم. الجمهور تاعنا دائما واقف معنا، دائما يساندنا ماغري الهزيمه التاليه في كاس افريقيا، ماغري هذا كاع وحضر المباراه هذيك مع بوليفيا. ان شاء الله احنا المباريات كما نقولوا احنا نحضروا المقابله الجايه لشهر جوان، ان شاء الله في شهر جوان ان شاء الله نفرحوهم ونساعدوهم ان شاء الله. صحيح. تقدر على اللاعبين اساسيين، لاعبين عندهم قيمه في الفريق، اكيد راح تخطر، لكن ان شاء الله اللي يلعب في مكانهم راح يقدم الافضل ان شاء الله. احنا كلاعبين عارفين المسؤوليه، واللي ياخذ فرصه تاعها ان شاء الله نقول احنا ما يضيعهاش ويقدم كل ما عنده ان شاء الله. Et qui se sentent bien dans le groupe. Et j'ai dit que le capitaine et le coach nous a dit, on essaie de créer vraiment une famille. Et j'espère qu'on les a bien intégrés et qu'ils sont contents avec nous. Merci beaucoup.